بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. داود يالكسر دوادا برنامج كارا وكساب سنشير ترايد ووسيرك وسرد الدين تايا وقافتة مريدة سومالان شيخ خليل عبد الله أحمد كوغبتي حرنت وسرد مقالة هرقيسا كاس أو كغهالي أود مدرسة ها دينيقة حلقة لغوتيرو فصحة وحبرشادة لو قدن لي هي كهرتجا عذرك دنيا كفا في كوفير سجال إيه طبعا إن أي أرديدا هب أونلاين أه أوسي وضع وحبرشة دا وسيركو وحكلا وكهلا إن لا يسون حريستو إسلام كان والدين تدبوا يجان عرورتو دم علمين توحبرا وحنو بلشة دا أجوبة غي إن وحلا استرو وقت جل جوشرو قدون ككوفير سجال إيه طبعا إسلام كان الله كعبسي جي عبادة للبديو أو إله لا يسكح له. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. ولا الليال إلهي سبحانه وتعالى أين ومركز أم هدنقينا إلها قادر كائن أبورتي يسوينا سميستي الدوية إن كياني إن قرص هاردونه هدي الله إلهه وقت إلهه وطلق لي walaalayaal. Waxaan kelmadan uga jeedinaynaa halkan kelmad mawaana ah oo runtii ku socota bulshada weynta Soomaaliland. Xaaladan maanta aan ku jirnaa ee wax ka wareysan waa xaalad yaani adduunka oo dhan uu maray marxalad uu ka feejigan yahay. Qaarna ay ku dhaceen xanuunadan iyo xanuunka la coronavirus ee COVID-19 la magac baxay, kaasoo ku imanay amar Ilaahay subxaana wa tacaala. Innagoo muslimiinana waxaa na faray oo Ilaahay na faray subxaana wa tacaala inuu leeyahay suurat Tawba: قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. إلهي سبحانه وتعالى وحكو عضينيا إنو إن درنسيو إلهي سبحانه وتعالى وحكينو إن سوق إنو قدري قدر كسنة تهي هدينو مؤمنين هاينا إن إلهي سديبنا سبحانه وتعالى إنكو كتلقى لنا مرغل بإنا نستفاعنو أو إسكائل علينو كان هرتقنو وحكا سوينا ديبايا هذا حنون تهاي هذا دبا توكلة تهاي هذا معاصي تهاي أنت وإلى هاي سبحانه وتعالى وحي الله وذاك وحكي اللهيو أي كم يديه سأدرت يد مرحبا أذاك أي مقلي حلو بهاي سكود بنانه حلو بهاي وانا ذكر قاضنه حلو بهاي قف الباين ونفتيس أي كجو ظاهرته إنه هذا أم بهير قليه أم بو كهري مادي هذا وحسوس يقول إنه قف الباء سجى أي كم مسؤولي درس قاضية وأيوه وحصارا بلياتني dadka aqliga leh ee waanada laga qaadan karo haday tahay madaxda qaranka haday tahay masuuliyiinta waalidka waalidiinta haday tahay madaxda shaqada haya ee qof walba hawsha uu ka masuul shaqadiisa isaga ayaa looga baahanyahay inuu waaniyo wacdiyo waxu sheego qofka kalena waxa loo baahan yahay inuu isaguna qaato wacdigaas iyo waanadaas waayo waxa ummadda ismaqli weydo waxa noqon ummad maartay sida kalfaraash mabthuut maanta yoomul qiyaamaha dadku ba soo baxaan ee qofba gees u orday argagixsan yahay ayuun bay noqonayaan. Sida darteed waxaan galay marxaladdaas in adduunka oo dhan ku jiray adag xag dhaqaale way ku adag tahay, xag dhaqdhaqaaq way ku adag tahay. Waxaas wax kale maaha Ilaahay ujeedooyinka leeyahay. Ujeedada Ilaahay ka leeyahay miisan waxa weeyaan inuu Ilaahayna dareensiiyo inuu adduunka maamulo keligiis, inaan cilmi iyo maal iyo xoog iyo qurux midna aan waxba tarayn ay tarayso keliya إن إله الواحد ناظر سبحانه وتعالى وإلهنا لبريه إله اللي ويديسه سبحانه وتعالى إنه نرافيه وأيو شرع عادي إنه واحد بنيسه أما بقى أين أمرتي ما لهم والبا إن إسنا ما دين حدنه أو أين إسكو آخرينه أذكارتي رسول الله صلى الله عليه وسلم إنه كذي ما أنت ذاك دريمة قيمة أذكار رسول الله هاي نبي صلى الله عليه وسلم وحلي هاي قف قدو صوت وصو وأينو إلى هذا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بس إن الله عندك أسكذي bisinka alla ayaan cuskaday buu qof oranaya ilaahay magciisa weyn ayaan ka galay inuu ilaahay dhibo ama dhibaato ilaahay subxaana wa taala maalinta ay ku salido qofka intaa ilaahay saddex jeer maalintii ilaahay uu ka duwa dhibaato oo dhan marka qofkuna inuu taxsiin iyo ka hoos galo ilaahay subxaana wa taala awoodiisa dhibaatooyinka jira ama kuwa dhacaya ayaata ugu horeyn loo baahnay oo ilaahay loo noqdo mar labaad kana in laga taxaduro waxaa dhimanaya oo waxaa aday tahay caafimaad waxaad ku caafimaad doonto haddii tahay shaqo waxaad shaqada ku helsaa doonto asbaabta oo dhan aad la timaado. Sidaa darteed waxaan halkan maanta yacni runtii aan leeyahay dadkeenii macalin qur-aanka ahaa oo aan uga mahadnaqayo sidii wanaagsan ay u qaateen waanadii waayo caruurtii la isu keenayo oo laga cabsi qabay
إني وحوني أصغر عن أمك مدو وغيران لبويجا ذكر مقنع شقدي إيو محاك والدين تي ويغلفت بدو دادالية أو تعال عروتو دي دي وحلو رقاي قريها إني وحكو لفتان وحنو باغايا وارتو معلمين تي إني قرانكو دو وقتي ودتك ودتك ما أنت يعني حق دقالة وهو سيئة كبير أهاية يوم كاسي سدتك كلابا ويريانيين أيو إيريان شرين يعني يضع الله سيغالتهم معلومات وحسول ديقين أيها قوان كان دو حكومة دو صور عاي ومركا يعني أنا مصاريفتي إيو أدخلني هاي مشاهد كيار ديضا أنا يخبك قادن بشي مركا وحان كوالي لها والد كوردن إن معلمين تدبلو إيغو ومعلمين تيلا حريس اللوغو إيغو ولقد دعايستو وبشي وحي أخرسنا إنت اللوغو دارو وحي أسوشا قيستيني سيغالتهم معلومات هانا دي اللوغو فيو وانوغا هاي ظروف والد كايستا وانكور هي الظروف تحسها يعني دمان شقاله هنا هيسها وهي شقادي ويسوي ثاكتي وشقاله وحبذني يقولون لفتو مقاطران يقول السود داي قرعسات هذه وسوس الأساس اللي قبي قرعسي هو كيس كيسكت هاي شقاله كلا يسكون ورا وهي يعني دمان تود وهذا كيساني درين قص وكوي تشرو سادر تيد وحنقول بقية بلشون يتبصون مالن إن الظروف تعرض قاله هنا هيسها در تيد يسكون دوبنالان يسكون دوبنالان صدقاء إساسيان إسعاويان هاوشي بسكين كالكال قدب الله بلابو إدى ولي كتشرتان وغان مهد نغينا دمان قبل بضم باتشروه قبل دوي شغيان ولي عاسمات دانا ولي حافظة قار كود باسي شغيا بارتي مسكين كالكال خنا إن دب الله سوء عليو لنحيو تشيو أيان وقباقينا بلشوين تيرو سومالي لان وحاول لان هاي عروتي وحبريني سيئة ملعامدة كتشرتي دريقو أمبال نوع أنو حكوب برنو يعني إنترنت مهل كرينو ويو عشرون ذاك الدول لكن وزادو حبرشادو ايو دوكسية ذاك برايفت كا اما قار كاللولي هي قار كميدي دروستي اونلاين بيكو بحيانو تي في قلو قسو ديني ايو ايو دعشر كوي باس كميدا ودرسي باس عون ايو لكن عشر كي قرانك ايو كرس الرئي ايو قولك كالي ايو ترين شان اردايو كلا تشاتشادا نتبان ميالو مر ايو سوروي ميسو ايو نسكود دينو يعني سي عصرية إن عروتي القرآن كيقول برنو قابة ترى إسكايب كيقول قاطع لكن سمع وحقق عصلا ذي إنترنت يوقع عصلا ذي بقدر ظروفه بعضهم بان سكوت ديني وتشجعان معلمته وضيع لوني لين عكستوان وكأجني سدي القرآن كي ديب يعني قاب أونلاين أم بتي في جا أم بإنترنت كا لو قبر لها عروتي لكن ظروفها ساك يا كهرتمي وينقو أبغ ما دام ينقو كهرتمي عروتي هذا القرآن يعني اللوني وين والد كبر كده جيسته أو نختيمان أو يكون نقضان والد كده جيسته aan hadii soo tagan noqon kareeso macallinka uu soo noqon kareeyo fardi arday kaliya ama laba arday guriga wax ugu sheegaya iyadana sidoo kale waxba dhibaato ama laha marka macallimad isla eegney laakiin wax la diiday ururkiiba la diiday oo arday badan yahay isugu timaada meel ba la diiday laakiin macallin khasi khaaska yani arday wax ugu dhigaya arday wax ugu dhigaya dhibaato ma laha iyagu xidhaareysanaya oo xidhanaya qalabkii maxan ku raadaa ee iska difaacay hadii halkooda daxanunada hadii tahay afki la iska maray afki lagu xireeyay haday tahay gacmo golfada la xireeyay inkastoo aan wali aanay inagu amrin wasaadda caafimaadku inaanu qalab ka xirano aanay wali gaarin marxaad inaanu ku xirano laakiin haddana qofkiis ilaalinay is dhowraya sayr gaar ayay u tahay oo uu sameyn kara ugu dambeyntii waxaan leeyahay ilaahay subxaana wa taala caafimaad qaybo inuu xoojiyo ilaahayna subxaana afaadkaas iyo dhibaatadaas adduunka oo saameysan ilaahaynaka hayna gees mariyo ilaahay subxaana wa taala inuu masalido cidda ku dhacdayna waan uga ducaynayna waxaan leenahay ilaahay subxaana wa taala caafimaad degdeg ah la siiyo dadkan waxaan leenahay isbambaaniya oo talada qaata oo qof walba intaana kugu dhicin kasii arsabayso ururka faraha badan iyo maqaaxiya la fadhiyo iyo mafaarista lagu qaylayo iyo meelaha maxankuna lagu ciyaarayo ururadaas uun iska daaya yacni waxa la yidhi qofka bilaadmiga ah de wana ayaa dhalanka dhalan baa wala ka adag balay dhalankeenii wuxuu ahaa inaan soo ururno bal maanta isku daya nin walba intaan birta arki aad arki saaxiibka ayuu xanuunsanaya oo ku qaatiyay amba aad meel aad ka keentaad garan weydo duuta guriga la tagto gurigiina aad qaatiiso xanuunka neefta laga kala qaadayo sida dhakhaatiirtu sheegeen lagu kala qaadayo dheecaanka lagu kala qaadayo ka imanaya kasoo baxaya ama maartay afkeena kasoo baxayna aad dareemi karaynin ayaa lagu kala qaadaya baa la yidhi ilaahay idinkiina wuu ku socdaa ciduu ilaahay doonaya inuu ku asiibano waa ku dhacaysaa ciduu ilaahay ka badbaadinayna waa ka badbaadaysaa ilaahay subxaana wa tacaala dhibaatooyin ka sii adag oo ka badan oo ka dhib badan
بأمضني وضن خصومري لكن الله سبحانه وتعالى وقرقاري وانو الله سبحانه وتعالى كبت بادي سيدادر تيدمانتنا إلهي بين هستاقنا مركاين دعاي سنو حسبي الله ونعم الوكيل هلا بضيو حسبي الله ونعم الوكيل هلا بضيو وحوي إلهي بان تلسارتي إلهي بان اغفر وين معنهيدو مركضا انت أدينو نحنو إلهي قادر كأن مغلعين أركيا إلهي ونون حرسان سبحانه وتعالى سيده ربي نقول حسين شري سيده ربا إلهي نقول عاون شري نقول حسين شري أي نعاون يا لكن إلهي وحدون أسبابتنا إنه قادمه وسببتنا إن كفا يسنو إلهي سنة الدتي يدو يدن سنة كونية الله إلهه سنة سوء حوين على عدا سقال إسلام بو صوب حيسا ضيح قال إسلام بو صوب حيا رب قال إسلام بو دائية عحنون كنو أساس لك قال إسلام بو كل عيا إدو كوا أصيبي هدى مسلمتين دول قاتان صبران إلهي سبحانه وتعالى وجستان إن لا كذل قالوا هذا يكون أحقية نقولان أم بأي كل إنسان وشهادة وإلهي بس سبحانه وتعالى شهيد كذي لكن هو محي وبكذا قلبه يغين تقول هذا قلبه كتلة قل يدير يدير قرو أدل هذا أدو كودع وتصبرته شهيد باتي إن شاء الله تعالى شهيد كنا وتقرن سقيمه وليها إلهي كتيسة والصبر كصبر تبى شهادة كهشة الوهلية سيدات هل سعويه هل استعيره ما توا ما أنت صدق هذا ما أنت إلهي صدق هذا من بقلب بحيو بلايد كحشاب يسوي قفك استوى قفك تار كاجا يقفك بحمو أتخور هيساء إلهي سبحانه وهو إيجي إتحان كاس بلوح تقبل حيل هاد الجود يرجعوا هاد لك هالي إلهي سبحانه وتعالى ميسو إلهي لو يديسو إلهي سبحانه وتعالى إنه مضى إسلام كيدتك هنا يبلشدنا عالم كله إلهي بتباديو إنه كده عايشنه وجزاكم الله خير وصلى الله وسلم على سيدنا محمد والسلام عليكم ورحمة الله وبركاته. داود يا لنتاس وحي نقول ما ذي برنامج كي كاركها إنه كسو قادنا شركة رائدة وسيرك وسارة الدين تيا وغافت الصومالي الآن الشيخ خليل عبد الله أحمد تاني إنت نقول ما إنه برنامج كان لميدا سداسيو نقد قليو.